بسم الله الرحمن الرحيم مدن قدوميه مدن قدوميه فحيقين مدن ياشا قراء شعبك هل ودينا قراء شعبك مرتي شرفت معانتا نقلت جوغان حكومه بعد الصحافه السلام عليكم ورحمه الله وبركاته مدن قدوميه مدن عيال وحان هل كان لك قصه جيبين وربحين لما يستيران او لا حريرتا شركي برلمان كعربيد كالفندق يسيا فراد اللي بعنا لما تشاء برلمانك الصوماليين وربحين تاسو اي صوت دياريين حبناها كلاه مدن محمد عمر طلحه اسلام اركانا حبين كاه قدي قارمها ديبدا سياسه يو امنك قوميه دا عربيت اللجنه شؤون الخارجيه والسياسه والامن القومي العربي لرى مدن محمد عبد الله فارح قلي وكثير سن قدي قارمها بقالها هي ماليه اللجنة الشؤون الاقتصادية والمالية للبرلمان العربي سد مدن إسماعيل عبد الرحمن شيخ بشير وكثير سن قدي قارمها شروع ذي الحقوق رادنا اللجنة الشؤون القانونية وحقوق الإنسان للبرلمان العربي أفر مرو نعيم محمد قعل وكثير سن قدي قارمها بلشرة هوانكا يد اليرة برلمانكا عربيت اللجنة الشؤون الاجتماعية والمرأة والشباب للبرلمان العربي هذا بشير كان أولاقو قبتي مقالة القاهرة عاصمة الدلكة عن الألام مع مصر تدبي تبنكي سعودين إلهي لباتنكي جيون لبقون سغالية تبنكا قنتن كان أدماء وحال غفا غذي أمور بضن أو آد حساسي هو كواسو كترجمة يدمان قد يبدأ ومدوين تعربت وحانا كاملة كو قد يبدأ فلسطين يبدأ باتد جوكتدا ويزرع الكوايسو لما دقال هذا السكية ودحية ليبيا سيدي حل لوغا غاري لها سده يمن دولة شرعية اما يمن دولة شرعية يحوتيين تا معارضك اي تاغير ايسا دولة ايران سيدي وحل لوغا قبل لها افر سوريا اوالي سلبيين سياسة يومني اهان يلولن كاود اي دولة قبلك يكون وين يوروب يا امريكا شان اسبدل كسياسات اكد حجرة اما اسبدل لنا سياسات اكد حجرة الجيريا هي السودان ومدحوين يا شودي حكم كالغطوري ليه حل وهلي دا خلافات كاود حي دولتها عربيت قارهان بلالك خليجك تضرو قد يبدأ نورانك بدأ وود حي الصومالي يكينيا كاسو بيان عدل قصو ساري ولو بدي قيه إن يكينيا أي كوان تودو شيغا شاد بيا بدأت كصوماليا وكم دا بيا دوني دا عربتا أين جوجيسو شيغا شاد بنتا إيه خريطة بوكتا أي كلا تحمي ريسان أيسو الدونكا سي عمر الهوابيسو راي العامكا ايضو كحد قد بيسو ولبا حيرارك ايوه هشي سيادة هير قبل ايوه كوة هير عالمين تابا مدن ايال ايه مروهين اما صاحب ايال
waxa baarlamaanka carbeed dhinaca kale uu ammaan iyo bogaadin u soo jeediyey dowladda federaalka iyo shacbiga soomaaliyeed horumarka ay ku sii tallaabsanayaan dhinacyada siyaasadda, amniga, dhaqaalaha iyo bulshada, wuxuuna sidoo kale bogaadiyey guud ahaan dowladda soomaaliyeed iyo in lala garab istaago ilaalinta qarannimadeeda, midnimadeeda iyo sugidda badqabka dhulkeeda, hawadeeda, baddeeda iyo khayraadkeeda intaba, gacanna lagu siiyo la dagaalanka argagixisada iyo burcadbadeedda intaba. Mudan ayaa la yeemarooyin iyadoo weluhu qodobo kale oo aad u fara badan uu ka dooday, wuxuu baarlamaanka carbeed go-aanno iyo bayaan ka soo saaray qadiyadaha kala duwan ee 22 dalal ee carbeed. Mudane guddoomiye, mudanayaal, waxaan soo jeedinaynaa haddii aan nahay xubnaha u matasha baarlamaanka carbeed ee 4-ta, 1, in baarlamaanka Soomaaliyeed iyo dowladda federaalka ay mahadcelin ballaaran ee walaaltinimo ku dhisan ay u diraan baarlamaanka carabta sida uu isu barbartaagay qadiyadda badda Soomaaliyeed ee ay isku hayaan Kenya, taasoo dabar jab ku ah cadowga Soomaaliyeed gudaha iyo dibaddaba. 2, in la joojiyo ama in la xoojiyo afwan xiriirka aan la leenahay baarlamaanada adduunka si qadiyaddeenna aan u gaarsiino shucuubta kale ee caalamka, warbaahintuna ay qayb libaax ka qaadato. 3, inaan la dayicin fursadaha ka qaybgalka shirarka baarlamaanada adduunka, kuwa heer gobol, isla markaana ay goluhu ama golaha shacabka iyo xukuumaddara federaalka ay u fududeeyaan xildhibaanada wixii safaradooda la xidhiira ee xuquuq ah ee u qeexan xeerosaadka, kuna astaysan miisaaniyad sanadeedka ee uu ansixiyo baarlamaanka, xukuumadda federaalkana looga baahan yahay inay dhaqangeliso. Wabillaahi towfiiq, waxaa soo diyaariyey xildhibaan maxamed cumar dalxa, 2, xildhibaan maxamed cabdulaahi faarax, 3, xildhibaan ismaaciil cabdiraxmaan sheekh bashiir, 4, xildhibaan naciima maxamuud gacal. Isla markaa asagoo tixgelinayo guddoomiyaha baarlamaanka, codka golaha shacabka, iyo sida sharafta leh ee ay noo garab istaageen walaalaheena carbeed, wuxuu diyaariyey warqadan oo baarlamaanka carbeed iyo dowladaha carabta oo baarlamaanka soomaaliyeed uga mahadcelinayo, ayadoo u dhigan sida tan: macaali ra'iisul baarlamaan alcarabi الدكتور مشعل فهمي السلمي المحترم، السلام عليكم ورحمة الله وبركاته. وفقا لبيانكم الصادر من قبل البرلمان العربي الموقر عن جلسته الرابعة المنعقدة في القاهرة بجمهورية مصر العربية الشقيقة ذات الصلة بالدفاع والتصدي عن صراع الراهن في المنطقة والهيمنة الاستعمارية للقوى الخارجية وأطماع الدول المجاورة لا سيما دولة كينيا التي تسعى بكل وسعها إلى نهب ثرواتنا الطبيعية وقطع مساحة كبيرة من مياه الإقليمية الحدودية للصومال وبإعدادها ورسمها خريطة مزيفة لتضليل الجهات المعنية والرأي العام وعدم التزامها والتفاعل بالقوانين الدولية والإقليمية وسيادتها الكاملة منتهكة بكيانها ووجودها ووحدتها الوطنية في كافة المجالات. انطلاقا عن هذا الإحساس الثمين التضامن العربي المخلص، فإننا نتقدم إلى معاليكم غاية الشكر والامتنان على هذا الشعور السامي الأخوي المخلص، فإننا نتقدم إلى معاليكم غاية الشكر والامتنان على هذا الشعور السامي لتحقيق أهداف البرلمان العربي
ومن أجل دعمه في المشاركة الفعالة سياسيا واقتصاديا واجتماعيا لدول العربية والنهوض في هذا الإطار لتستعيد الصومال مكانتها الأمم العربية والعالم بصفة خاصة. ونتمنى لكم التوفيق والنجاح الدكتور محمد مرسل شيخ عبد الرحمن رئيس مجلس الشعب الصومالي الفدرالي، والله ولي التوفيق والهداية.